رحمه الله وبركاته اذا الكيمي مال الدكتور ومركله برنامجي ان كل ساعتين ايرو تي في وبرنامج كاني سويال يسنجي اون انت انت بدنا كغا هادلنا ارمها تاريخ ده دغلك الصوماليه دي غود اهان جيسكا افريكا برنامج ادم مغوين ومانتا دافورا ايانو هلكان كسو بندقي دونا وحنا برنامج يغو مرتي اقوليهان احمد ادن او صليب يسويهي دلك انجليزكا مانتا وحنا كهادل دونا هلغماغي وينا سعد الدين حلغيسي يقفكو وها iyo mahadhooyinkii uu kaga tagay geeska afrika iyo qalbiyada umada islaamka ahmed aadan ku soo dhawaa aero tv way assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh adiga iyo qolowdeenada tv ga aero tv ba wada salaamaya iyo asxaabta kale inagu xiranba way soo dhawaa ahmedow runtii maanta waxaan daafur doonaa san hore u sheegay taariikh mugweyn oo runtii wax badan ay umada Soomaaliyeed iyo umada reer awdalba ay ka faa'iido doonaan marka koobaad waa kuma Saaduddin bal soo dhawow inaga iyo daawadayaasha bal nalada waa cida uu ahaa way soo markale assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh Saciid Saaduddin dadku waxa uu yaqaanaa Saaduddin oo waa sida dhaliga soo dhalin magaraas saxaafadda carabta iyo qoraalada carabta laga Saaduddin wa kuma Saaduddin Ahmed magaciisu waa Saciid Ahmed ama Saciid Maxamed Cali waxa weeye Saciid Samarro Saciid Saciidadu waa laba isagu waa Saciid kalabaas Saaduddin the second baa ilaahaa Saciidka koobaad iyo isaga waxa u dhexeeya muddo 900 sano ah Saaduddin the second wuxuu noolaa qarnigii 14-aad dhammaadkiisii uu dhintay Saaduddin koobaad wuxuu dhintay 900 sano ka hor magas abdi koobaad waxa weeye Samarro Saciid aabihi tanawa wiisu awowga afraad u ahaa Samarro Saciid marka waxa weeye Saciid Samarro Maxamed Cali Samarro Saciid asal qoya way Saciid wuxuu ka dhashay qoyska dowladnimada ifaad soo aasaasay ee Saciid Daawuud Cumar Saciid Daawuud oo loo yaqaano Cumar Walashma runtii waxa weeye qoyska reer Walashma ee geeska Afrika aad ugu tirsan muddo 400 ee sannadooda reer Cumar Walashma oo la garanayo Cumar Walashma wa Cumar Saciid Daawuud ama Samarro Saciid Daawuud waa subit way Cumar ibn Duya bay weesheen carabtu Soomaaduna Cumar Duya xur bay weesheen bal qoyskaasi haa wala xumaad ka tirsan geeska Afrika ayuu ka dhashay Saaduddin Saciid Saaduddin waa title laakiin magaciisu waa Saciid marka boqorro waxay lahaayeen magacaanta sida Jamaaluddin Nasruddin Khayruddin Sabruddin Xaquddin Saaduddin bay lahaayeen laakiin waxa weeye Saciidkii labaad waa Saciid Samarro Saciid way midaa weeye Saaduddin wayay een marka dad badan waxa dhici karta inay aysan la socon labada Saciid marka labada Saciid bal hal mar bal ku celi waxa u dhaxeeya iyo cida dhex u ah waxa u dhaxeeya muddo 200 sano ah Saciid Daawuud oo dhalay Samarro Saciid Samarro Saciid wuxuu noolaa 1200 ilaa 1300 boqol buu noolaa muddo 100 sanadood ayuu ahaa boqorka ummada ifaad ee Soomaalida
سعيد ويلكيس سعيد كمان ويلكيس سمراء ما كان سمراء وحده تاي كون لابد بقول يش دي تناسكي تأسيس أبيه دو كسيور يا مكا صح مكا إكساس أبيه حلو سعيد ككوبا حلو تلا ما قرانا اليوم الدولة دي مضى إفاد بصوء عن بحري إساقوا سمراء بقرة وي وحال وش يقدر يزيد فاندركا إفاد تدانيك أما أبها الصومالي إذا أي الله يقال الناس سمراء مك أبي دو كوري مك أبو نقول يا أبي كل يلا بدي بقول وليس قياسي مدام كل يلا بوليس دي تمات فينا ويكيس اللي بنا يوم مك سعيد وسوري وي هكا مك قبل هو ذي دحل وحا كتسا سمرون علي وحا كتسا سمرون أحمد سمرون ما أحمد يلا با وإلا صدح وي سمرون سعيد يا كوبات يا سمروسا إيكالي يا سمرور عليكالي بكاس سمرور ولا سد هنيوي مركز سمرور نمضوا لفت هذا ما تايتل با يدو قد هذا وإرجع في سوماليا مركز سمرور اللي هذا وسما أورونا وكي سما أورونا وكي سما كتلني وكي سما سماها تري وكي سما لها ها مركز إرجع لفت هذا من نقران تايتلنا هي ماي مجا عن هو مجا إيش السبب بدل سمرور أصل كان مجلس هو السما رغط مضمة رأس بالغيالة لقي مجع أصل كي يسبح بي السما وي ثم روح الكروبات مركو هاكوني يلا بضي بقول بقول خا لي مدبقو الصلاة والشريع العمري يو عيسو العسيه مقاس على المركزي يو هل قريب وليشي بقول نبديسة كوني يلا بضي بقول بلاو غيسي إلا دماغ في قرن جاسب وهبقرها مركز سومار ذي وحي شجيت قيس سما ذكي بدي أبرا كيسن وياه مركز هاي عمر السما بلوج مركز وش مش أصوات بقاسة ولا شما صح ووالي وأني كمام ولها وأف أف عربي ووالي السما وي مكا الصمدي صمروب اخر كده قلت لغي ما وحوي عمر الصم عمر والي الصم مكا متاخر بقوس نظم يوم ما ولاش مسوس عدي ولا قوس كلي هاد كل مكا سرو كاسي ديانا سي اس افريكا بحا لا داينستي صح داينستي waxa weeye marka boqortooyo la dhaafo ee ay wiilashadi iyo alhabla xaagiba aanu ka qabsadaan sida Saudi Arabia oo kale iyaga Saud bil Saud dynasty way marka Umar wali asama dynasty ba bilaabta way kun iyo labada boqol marka u haa samaroon boqorka waxa qoyskiisu لازم بقول يلا بي يلا ما توقف والله يلا هاد در ما كودي تاي در معناه وحوي وسمرون وحي ودلي عمر ابن الدنيا تسكي ودلي بلغة در وانا قويس كهو جامد وانا بقول تويرا إلا اللي قان نجيل حي خمنات بكل إيه الله بذا بقول قف وهاد داينستي قال يا همتك أنا ولش ما داينستي أما أولي أسامة داينستي أما كده ما يوش عادي كده الله يو سعيد سمره وقامي دوره وعي بقاس عادين كلا بعد وكان ينتقل نجي أفريت من أب دبي قديسي ديمان هي يا سعدي كلابات مركا جيريس هيلغا مركا هيد وكان وقفك هاد كوسان جسيرة سعدين دولان كنايا سنين تيكوسو غادين وهاكا سكوسان سوما نعم ويهي وين كسو جد بينا
وطارق مقوين أو باهن إن ميلا بدن لسكتها ما إنتينا فرس مصر إنتينا هك بين براس عدين يطا طابن السا عدين مركا قرن لغاسي طبيا قد قرن لأفريت منات الله صلى الله عليه وسلم سبين تيدو بقرن ما قبصلي جي قحوها ورفد دلك أول بدن لوكا ماسا لسكولة هالصوماليا إنتوبيا جبوتي أرتريا لوك أول دب قبصلي وهي استي متصدر صناعة سيا ود عليه ما مولد الصومالي ده إما كاو بقر وهاي بقر جود وها وكم نفط طبعا ما مول ويصير روسي ماذا وكم ذيهين دوارة دارة عربيني هذه هي الشرقة ومكان حصل داما صومالي يدو عد و إفات سلطان يدك هو سيمادة يا أباسينياك و إسبحي سنية يصبح مكان سعدي وحاني مع الأباسينياك ما تبود يو تليوها يا كهري مدسك مركا إياك أولا سعودة صومالي دا انتدي بمنايد إيا أباسينياكا إيا ديال كسو قاري all the way إلا يو قالك ماسا جامعة دا عمي مسكو تالو أول وجه عمي واحد مقالة آد قاد بني يالو أياك قبصين أباسينياكو ويوحي الدهب يالي يوحي أدوية تاليقاتين وانا مركا لمقليا مقع الصومالي أدوك الديوان قشن ومركا اوه تاريخ المغرية صومال صومالي أبندولي وتقعي دمالا سؤول جريه أبندولة بروة اوها أمحار إيا كوكبية قوشي سي وحان كقوليستي غير صومال وحان كقوليست غير صومال وانقبا يوكبية لكاسي أبندولي بروة أمحار وكأوه دوي سيلعبين سوسع لين أكاب كل مضونا سعيد سعادين كن إيا الله بادي كن إياه فاستي بقول أو محمد يا رمان يا أيوه لين سبكاس وي سعدي سعيد وانيكا وي أين وينو كسي قد بدونا إن شاء الله أين دولان كاسي أبسينين تو عمود دي هورة إلا سيلع كو قبسلين وكو قبين وطارق إيدان آدم مقبين رنتي عن برامشين دم كسو قادن دونا غيري دي سي حدبا سعدين كي لباد isbeddel ayaa jira way ku keentay juqraafiga siyaasadeed ee geeska Afrika ee hardan cusubna wuu bilowday marka balgeeridiisa ka dib maxaa dhacay sidee wax isu bedeleen ee deegaamo badan oo cusub oo Soomaalida laga qabsaday jira Soomaalida meelo kale u soo guurtay ba jira bal halkaasii maxaa ka dib dhacay geeridiisa way salaam wa run limashadiisa Saciid ka dib أبصينا كوه قبصنا يتغريق هو صعودا عقل قبلا بس سيلع إلا حافور ما يقارين مقدشين لكاسي وقت قاسي الصومالي ذا انت وحوض قبصنا وحيوب أن الحافور إلا سيلع ياما كها الصومالي ذا انت وحوض قبا يعني انت مركز إسبايسيقا هو إسبايسيقا لك حلقا مخلجو بحي كهريبا انت بلند اسكو حلو واحد اذا حافون الا سيلع يد الشواء الا يبوصاص انت ولا حس مركز تبان ويل او دريس عادين سعيد او وي هاي ويل كاستم الله يرحمها سمرون كصدحات يا سمرون سعيد الله يرحمها وي هاي يا أوقع هاي حقة يا يمت رمت يساعدني وحلا يقول آثر بنص لو شيء جي صدمي يا ما خبر نبا لكن ثمان كمين وسمره هو يهبا أوقع هاي حقة يا عربتها مدة سنة رب ضنا بحقة لي سعودي عربي يا جو ما أي كتير بقرة أي لهاية أي بقرة أي لهاية حلو ولا سن
مكاكوني افاتي بقب بلوي سي بكسو دجين سمرون يو ويشي والا هاولاش نجالا باربرا يقوى تاكل فرا بلن يوفر بلن يو ديو باربرا كسو دجين سالك بكالي تمس هاسيار مارك لجيسة جغرافيا هاي هيستر وشي يا سيارة باربرا كمانيرا باربرا يكالي تسالك كاسبة بلابل دولاكي سمرونس إيد كاسدحات ولو يهز سمرونس إيد التالت هكذا بلابل دغالك ساقا يولاكي محمد يولا بغير مسئلة هكذا بكلوش ينبالي صوماليا ذا بقرارة وهايين سيدا كلوش حرلا هرقايا محام كولاية غري كوبا نمكا ما سليلا هو حلق قنبو محاكو لها يهي روت إيمك حلق قنبار يعني وقت يالي موليس حلق قنبو حلق قنبالوري يمي توليو حلق قنبو حلق قنبو يو قبيلوك بضناء يد ورقوري والماسر يهي قرقوري يهي هكا سيكولا قاتل يهي كو جرهي بوساسي رحافون هلقي كي ودك اللي قوح حولي قراسا أباسين يهي وفكرت بلا من مجلس السيارة إبربراكتي سنضع لو ركد بأكساي شيئا تاريخو لباس تاريخو قراتي سمرو سعيد إنه كحرية لما برلوك الصومالي ذا أباسينيك أو إلا يشوق يقوشام نو دبو قبصوي ساسو حدعي ويهي قيبه دبي برنامج كينا ياركو سيسيقينا وبرنامج مقبل وواحد بدل سان هروش يعني أربعة بدل إنه كجاه للدونو أبو يعني أحمد أذن وفرنتي أنا كورس الدونو أحمد قبل قبلي برنامج كا أرنت عاد كسر شيء كسي ووقت دهر قرنية بدل وده حيان يا مالك مانتا أبي سنين تنو عاها يو ضد كي برمجيدة الصومالي ده ويا قانين وان لود أن لتهابن شرين أيه الصومالي دي يرر أوضل يبدو هو اللي جاه هيا محامر كسبب واحد سلادة سودو تركل أفسر بريطانيا تبي كجرين واحد دولي إنه يروح كبو ذيك ويا ضرو لنا هل جنكا واحد هيدا أباسين ياكو وقت جاسي للجوجو كهو يكذب إلا النباس كي يحمل قولي كوني الحري بقول أبا سيناك واحد يتوصل مالذا قعدت وجرة ما قرار الصمال ما يشهك يتبطن أبا سيناك بقول تويو إيا بقول تويو حبشي دا يوحاني تاريخ أكو قرآن تاي أمحاك ويوها بقول تويو أدوك مترتو أوكهو رسلنيك وشا ملك ملكا قميس يدو لوكا يمادين فرانسيس باكوبيين نمكا حقا لغادي كهو ميلا أباسين يا بقلتو يكوا هايين إيا داد قبصدير هوت من دمتري أباسين يكوا جعان تقولتين صومالي دواي ريا ودهو قاملية ووقتها كدب إيا كهربا وحاكروا بينا أباسين يكوا لما قلوا يسموا بين وابن صمالة لغا إيبيي أو لغا دادعيي أو آمينين أباسين ياك وحا قميسة صمالة وحا قميسة يهوغانك رأي أوضالي أضل إيا إفات تسوى عميت أنكوو دارة سعادين مكو يها بقو كاكون يها فتي بقو شكال مكا اللي مجرغو أضل إمباير ماها وإفاس سلطان الوقتياس هذا الإمباير واحد بلا ما صار مركز سمرون سعيد وجوه ماشى لها السيارة وبربراكتي ده هي اللي بدل يا مقع إفات بقد دولد عصبية عن مقاشينة هذا الإمباير واحد لا تكون يا فرتي بقو ريكوري وإفات ريكد بينا و عضل
الصومال صومالي. إفاد با عدل دا شيء. عدل با الصومال الصومال دا شيء. يب ما تبقى الصومالي لجو. أفر تدر جوي. وكي هاد يب خصوصا تهالا ما تهالا خصوصا نقضى. دواء الدولي آخر اسمه. وحالا هو عن الصومالي دواء حالا قدر عيوب بينا. ولكن يجب ان يكون هناك حاجه حبش بكتير جدا ويامنين يقيت ويكا اسمع ولغه نيفه اوكال بديا ابسينا كابو ديكو تدير توبيا مكاروتو انا سيكتر ادوي لجيتي ماتا غابرابو waxaa bilaabnaa taariikh ku cusub geeyga Soomaalida oo amniti laga qarinayay ee laga hortaagnaa iyo u soo bandhig doonaa waxa sheeg doona waxa yihiin iyo waxa qabeen jiray ma sheeg doona iyo dadka yihiin basay dib u soo kacaan waa sax weeyaan aad iyo aad waa runtii bulshada Soomaaliyeed waxay u baahan yihiin dib in dib maskaxdooda dib u xulasho lagu sameeyo taariikhdooda dhabta ah ee loo sheego benta abasiidintii reer galbeedka ay gadeenna laga dabartago ee saad sheegaysidna meelo badan ayay ku xusan tahay abasiidintii Soomaalidu wax kale ka daata gabadhii Soomaaliyeed ee Arweelo ayaa dhowr iyo 40 sano gumaysanaysay oo kanisadahooda gubtay oo ay magaca Isaad u bixiyeen tii dalka gubaysay waxaas oo aan soo bandhigi doonaa ee ugu dambeyn baaq aad u diraysay dadka ku dhageysanayo iyo dadka reer awdal ee maanta duulanka lagu yimid runtii waxa way baaqaygu oo Soomaalidu waxaan imba ma tarna samaxan joogno marka qof fiisato ma hada diyaar oo in waxa fiican maqlaan oo waxa fiican waxa uu qaanaa in Itoobiya loo qararo oo heebelo la yiraahdo iyo uu qaanaa fiican marka waxaan ree awdow diraya oo gaar ka ummada Soomaali waa ree awdow iyo ahaa muddo 800 sano Soomaalidu halkeen iyo ko Soomaaliya iyo ko u dhaxeeyay gaasa wajee iyo jabuuti iyo hawaas iyo boosas iyo ko degan ma isarkeen imika laakiin ma yaqaan cidda dejisay iyo cidda difaacay iyo waxaan soo dhaceen iyo midna ma yaqaana marka hoggaanka waxaa si ka masuulka waxa ay raawdan raawdan waxa weey waa dynasty oo qoys dynasty dynasty waxa weey sabab dadka qasa marka qotoydu wadanka qabsato ummada habadan luka jooga ayay ay maamulaan ay caruurtoodu maamusho it la kastaba iyo ay maamma ba dynasty hatta hayo ka ba dynasty gale sawara u dhay liba xumala ummadaas waa dynasty de geet xid kiisu hadduu jiro sabaha wasa waxa weey waa xididkii adab empire waa xididkii ifat empire waa hoggaankii Soomaaliyeed وأبها صومال يدق الصوير لأخي يدوك تتأس آسي ومدرسي وحاليها أبا سينيا يميش أي جوانبا إنك أي مسؤولات ليس عرض وحما صنعي وي أهد بعض ما صنعي إنتا يا نكسو أفميري دونا برنامج كيني رنتي تاريخ دانكا قاعد لينا إسويا ليسينجي مرتين نوغو ها أغنيان أحمد آدن وفدي بسيا هاي دالك إنجريسكا غارهان مغالا دلوتن مودانا آد باك هاگا ماد إلن إن آدن أيرو تيفي ناهي برنام جي موغوين أو رنتي يان كاقا هادي دونو قود آهان سومالي دا يا قبا إلا دا يا سيدي يعني أودي سيهين سيدي أولا لوبين إسباحي سيادة داعي داقال لادا يو قولفيا دا عالا ديت قيبين أنتن بان كسوغان دونا أحمد آد بان كو سلام إنا قولي سلام عليكم ورحمة الله